بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. عشية الاحتفال بالذكرى 57 لعيد النصر موافق ل 19 مارس من كل سنة. وطبعا حبينا باش نحتفلوا بهذا اليوم بتنظيم منتدى الذاكرة الذي تنظم جريدة المجاهد وجمعية مشعل شهيد تحت عنوان السلطة التنفيذية الانتقالية ل 19 مارس 62 5 جويلية 62. ويشرفنا كثيرا أن نستضيف الأستاذة فاطمة زهرة بن براهم التي ستتكلم عن الموضوع هذا، وفي نفس الوقت أحد المجاهدين وشهود ربما اللي عاشوا 19 مارس توقيف القتال، ألا وهو المجاهد سي محمد كشود ووزير سابق، ومن الناس اللي كان لهم الشرف في تربية أبناء الشهداء مباشرة بعد الاستقلال، لأنه يعتبر أول مدير لمركز من مراكز ابناء الشهداء في مدينة قسنطينة. ولهذا هذا اللقاء نتمنى إن شاء الله دائما نقعد مواصلين على العمل تاعنا والنشاط تاعنا. وكما جرت العادة ننصت وإياكم إلى فاتحة الكتاب ترحما على أرواح شهدائنا الأبرار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. صدق الله العظيم. والآن نستمع للنشيد الوطني. إذن مرحبا بكم جميعا، وأحيل الكلمة الأستاذة فاطمة الزهرة بن براهم فلتتفضل مشكورة. شكرا، بارك الله فيك. السلام عليكم. اللقاء نتاع اليوم راهو شوية خاص، لأن يظهر لي ما تكلمناش كثير على ليكزيكوتيف بروفيزوار، واليوم مادام الفرصة راهي في يدنا رايحين نتكلموا، بصح قد ما نتكلموا ما نقدروش نقولوا on peut pas tout dire sur l'exécutif provisoire. Ce rocher noir où vient se poser la paix. J'ai choisi comme titre à cette conférence cette appellation qui n'est pas la mienne. Mais en fait, c'est le titre d'une manchette du journal La Dépêche d'Alger le 12 avril 1962. Voilà comment on a qualifié le rocher noir. Le rocher noir où vient se poser la paix. Et effectivement, c'est l'endroit
où est venue se poser la paix. Il est évident que lorsqu'on parle de la paix en Algérie, c'est l'ouverture de la route vers l'indépendance concrète de l'Algérie longtemps demandée. Mais c'est également une grande crainte pour les Européens d'Algérie, et même d'ailleurs, qui ne voyaient pas toujours d'un bon œil cette histoire d'indépendance de l'Algérie. Et vous savez quelles étaient les réticences. Le premier discours du premier président, premier et dernier de l'exécutif provisoire, Abderrahmane Fares, on y retient deux choses, deux phrases importantes. Il dit « Je comprends vos angoisses » en s'adressant aux Européens, mais aux Algériens, il dit « Domptez vos nerfs, ne laissez pas saboter l'heure de la paix. » Donc c'est un discours très difficile qui s'adresse à deux catégories antagonistes depuis 1830 et qui arrivent à un dénouement sur lequel on ne sait pas sur quoi on va aboutir. Donc il faut vraiment essayer d'équilibrer entre les Européens et les Algériens. Les Européens qui ne voulaient pas toujours que l'Algérie soit indépendante et les Algériens qui avaient également peur des Européens parce qu'ils ne leur faisaient pas toujours confiance. Les Algériens étaient pratiquement en guerre, quoique je n'aime pas du tout cette expression de guerre, mais c'était des indépendantistes qui voulaient arriver à l'indépendance. Et le côté européen, bien, il y avait des gens qui refusaient cette indépendance, pensant que l'Algérie était définitivement acquise à eux, qu'elle leur appartenait et que nous n'étions que des indigènes sans aucun statut politique. Dans un autre journal, France Observateur, numéro 632 du jeudi 14 juin 1962, nouvelle évolution chez Fares, il demande à tous les Algériens un oui franc et massif pour l'autodétermination. On arrive au fur et à mesure, ça c'est les visions politiques, et maintenant nous allons au fur et à mesure arriver dans les choses concrètes. Donc l'étude et l'exégèse du texte fondamental des accords d'Évian. Nous n'allons pas parler des accords d'Évian, c'est-à-dire de toute la Genèse, etc. Je n'ai retenu que des choses qui sont en accord avec l'exécutif provisoire. Ce que j'appelle accord, c'est-à-dire que c'est des articles que Fares va essayer de mettre en exécution. Là, ce ne sont que des titres, ce ne sont que des mots sur papier, et on va voir comment Fares pour leur donner une vie politique, sociale et juridique. Le deuxième chapitre des accords d'Évian est dans son article 1er. Selon les déclarations gouvernementales du 19 mars 1962, relatives à l'Algérie, dans sa déclaration générale, voilà ce qu'ils disent. Le peuple français a, par le référendum du 8 janvier 1961, reconnu donc aux Algériens le droit de choisir par la voie d'une consultation au suffrage direct et universel leur destin politique par rapport à la République française. De ceux qui ont l'habitude de fréquenter ces lieux se rappellent de la conférence que nous avons faite sur le 11 décembre, dans laquelle la rue a fait pression sur le président français et il a été obligé d'abandonner ces chimères très chères à la France, où il préconisait une France indépendante, mais reliée, plutôt une Algérie indépendante, mais reliée à la France. Et la sortie des femmes, parce que souvent on oublie la voix du peuple,
Eh bien, la voix du peuple, qui à l'époque était composée d'abord par les femmes et les enfants, avait obligé De Gaulle à revenir sur sa décision et à parler d'autodétermination et d'indépendance. Donc vous voyez comment on évolue petit à petit dans la réflexion. Et effectivement, il y a eu un vote massif. Ce qui nous interpelle dans la manchette que je viens de vous dire, c'est que, premièrement, il déclare qu'il n'y a eu aucun incident sur tout le territoire. C'est très important. Ça veut dire que les élections se sont faites dans la paix la plus absolue. Deuxièmement, la forte participation au scrutin des Européens présents en Algérie a retardé l'heure de fermeture de très nombreux bureaux de vote. Ce qui veut dire que même les Français qui étaient en Algérie ont voté pour une Algérie indépendante, mais c'est vers la fin de la journée, quand ils ont vu que les Algériens n'avaient pas cassé, n'avaient pas tué, n'avaient pas brûlé, ils étaient très civilisés dans leur acte de vote, eh bien, ils sont allés, eux aussi. Et c'est pourquoi l'heure du vote a été retardée pour les Européens. Parce que les Algériens sont partis le matin. Ils étaient tellement contents qu'ils sont tous allés très tôt. Et après, quand les Français d'Algérie avaient vu que les Algériens s'étaient comportés convenablement, ils sont allés voter. Évidemment, c'est de bouche à oreille, Ils sont arrivés un peu tard par rapport à la fermeture. Ils n'ont pas fermé les bureaux de vote. Ils ont continué à recevoir donc ces Français. Il y a eu même quelques manifestations à Oran qu'ils ont appelées les manifestations de réconciliation. Donc vous voyez que le peuple algérien a toujours donné des leçons au monde. Ce n'est pas nouveau pour nous. Depuis toujours, on sait se tenir convenablement quand il le faut. Il y a un autre titre qui est évocateur, l'Algérie, terre d'exemple. Effectivement, l'Algérie a toujours été une terre d'exemple pour le monde et aujourd'hui encore, elle est en train de le prouver par sa non-violence. Le 3 juillet, nous avons la proclamation de l'indépendance de l'Algérie. Et le même jour, Farès, président de l'exécutif provisoire, hisse les couleurs de la République à rocher noir, officiellement. C'est la première fois qu'il le fait. Je sais, tu suis de très près les événements, toi. Donc, il a planté le drapeau algérien. Et n'oubliez pas, je vais vous dire après, que l'exécutif était composé de Français et d'Algériens, de politiques français et de citoyens algériens, d'intellectuels. On peut dire que c'était des politiques parce qu'ils avaient forcé la main à De Gaulle d'une manière ou d'une autre. En fait, dans toutes ces déclarations que nous venons de lire de manière, je ne vous ai pas donné le tout, mais les plus importantes, toutes ces déclarations sont le résultat des accords d'Évian, accords bilatéraux intervenus après de très longues négociations, parfois houleuses et souvent interrompues de part et d'autre. Négociations qui se sont déroulées dans plusieurs pays, parce qu'on a toujours l'impression que les accords d'Évian, c'est Évian et ça s'arrête là. Non. Eh bien, je vais vous dire les pays où se sont déroulées les négociations. Il y a eu Rome, il y a eu Belgrade, il y a eu Lugano, il y a eu Rousse, il y a eu Le Grigny. Et une première fois à Évian, car de part et d'autre, il fallait en finir avec cette guerre. On l'appelle accord d'Évian, il porte le nom, et pourtant Évian était la dernière phase. Mais c'était la plus proche de l'indépendance. C'est peut-être pour cette raison qu'on parle beaucoup plus d'accord d'Évian, et on ne parle pas des autres, mais il est très important de savoir que les pourparlers se sont déroulés un peu partout à travers le monde. Mais c'est également important de savoir que ça ne s'est pas déroulé en 1 mois ou 2 mois. Cela veut dire qu'il y a eu des années de préparation à la discussion finale, qui est l'accord signé à Évian. En fait, il porte l'accord d'Évian parce qu'il a été signé à Évian. Les
pourparlers qui ont eu lieu à Évian du 7 au 18 mars 62 entre le gouvernement de la République et le FLN ont abouti à la conclusion suivante. Un cessez-le-feu est conclu. Il sera mis fin aux opérations militaires et à la lutte armée sur tout le territoire algérien le 19 mars 1962. C'est ce qu'on appelle une date butoir, à 12 heures, à midi. Deuxièmement, les garanties relatives à la mise en œuvre de l'autodétermination et à l'organisation des pouvoirs publics en Algérie pendant la période de transition ont été définies dans un accord. Et effectivement, quand vous lisez le texte des accords d'Évian, eh bien, il consacre une partie à notre sujet. Troisièmement, la formation à l'issue de l'autodétermination d'un État indépendant et souverain. Vous voyez la graduation qui est arrivée dans le texte des accords d'Évian. Donc, la formation à l'issue de l'autodétermination d'un État indépendant et souverain paraissant conforme aux réalités algériennes et dans ces conditions, la coopération de la France et de l'Algérie répondant aux intérêts des deux pays. Le gouvernement français estime, avec le FLN, que la solution de l'indépendance de l'Algérie, en coopération avec la France, est celle qui correspond à cette situation. Je suis en train de lire le texte des accords d'Évian. Le gouvernement et le FLN ont donc défini d'un commun accord cette solution dans les déclarations qui seront soumises à l'approbation des électeurs lors du scrutin de l'autodétermination. Donc l'idée de l'indépendance, de l'autodétermination d'abord, et ensuite on va au scrutin universel pour avoir l'avis du peuple. S'ensuit dans le premier chapitre comment doit se faire, premièrement, l'organisation des pouvoirs publics pendant la période transitoire. Deuxièmement, les garanties de l'autodétermination. Il fallait donc trouver une structure politique garantissant ce passage d'un système colonial à un système indépendantiste, d'un État français à un État algérien. Cet organe sera justement l'exécutif provisoire. Le GPRA va choisir Farès pour assurer la présidence de l'exécutif provisoire et la France va être représentée dans cette mise en œuvre du processus de l'installation du gouvernement algérien et de l'État indépendant par le haut-commissaire. Voilà, exactement, le haut-commissaire. Cette structure aura pour mission de gérer les affaires publiques algériennes. Cette structure exercera sous forme de comité de coordination et d'exécution, c'est-à-dire moitié-moitié, moitié algérien et moitié français. C'est donc un organe exécutif de la révolution algérienne, précurseur du gouvernement provisoire de la République. Il assure la période de transition entre le cessez-le-feu suite aux effets des accords d'Évian entre le GPRA et le gouvernement français et l'installation définitive du nouvel État algérien le 15 octobre 1962. Donc vous voyez maintenant l'importance de cet organe de transition, l'exécutif provisoire. C'est lui qui va être la passerelle entre la passation des pouvoirs de l'État français vers l'État algérien. Il sera installé le 28 mars 1962 après sa publication au journal officiel français. On va lui donner des missions. Alors, parmi les missions qu'il va avoir, il va organiser la période de transition entre la signature des accords d'Évian et l'installation
du nouveau pouvoir issu du référendum. Enfin, une autre prérogative très importante, c'est celle du maintien de l'ordre. Lorsque nous étions dans un système colonial, le maintien de l'ordre était donné aux militaires français. On avait effacé complètement le pouvoir civil au profit du pouvoir militaire, ce qu'on appelle les pouvoirs spéciaux. Mais voilà que maintenant, ce maintien de l'ordre va passer des mains des militaires français à Fares, Abdelrahman Fares. Et Abdelrahman Fares aura la terrible mission de maintien de l'ordre. Nous verrons tout à l'heure s'il a réussi jusqu'à la fin ou s'il a été torpillé. Enfin, il doit régler les problèmes de l'administration intérieure du pays. Vous voyez que moi j'ai toujours dit pourquoi on ne parle pas de l'exécutif provisoire. Parce que sa mission est énorme. J'ai mon idée. Pourquoi on ne voulait pas parler de Abdelrahman Fares? Pourquoi on l'a effacé? Aucun livre d'histoire n'en parle, sauf quelques chercheurs qui sont curieux ou qui font des thèses de doctorat ou des thèses de recherche, se sont penchés sur la question et les documents sont parcimonieux. Vraiment, ils sont extrêmement rares. Alors, j'ai entendu quelqu'un dans la salle parler de Christian Fouché. Eh bien, Christian Fouché, c'était le représentant de la France, mais le vice-président de Abdelrahman Fares dans l'exécutif provisoire. Alors, il sera composé, donc, comme je vous dis, pardon, c'est Roger Roth qui est président, vice-président. Abdelrahman Fares aura comme vice-président Roger Roth, désigné par le président français. Il doit transmettre, le 25 septembre 1962, ses pouvoirs à l'Assemblée constituante et au premier gouvernement algérien nommé par Ben Bella le 25 octobre 1962. C'était donc les missions que je vous ai déterminées étaient les missions de l'exécutif provisoire, mais comme il est provisoire, il a une date butoir. Et la date butoir, c'était le 25 septembre 1962 et plutôt le 25 octobre 1962, où il devait remettre le pouvoir à Ben Bella, qui devient président de la République algérienne. Président du Conseil. Du Conseil. Il aura à créer aussi, pour le maintien de l'ordre, une force locale. Et quelqu'un me parlait tout à l'heure des Martiens. C'est cette force locale qui a été créée en mars 1962. Et j'ai discuté avec mon petit-neveu il y a quelques jours, et il m'a entendu parler de force locale des Martiens. Il me dit comment? Les Martiens sont venus de Mars pour s'installer ici? J'ai dit, tu ne crois pas si bien dire les choses. Et effectivement, ça a été une grosse histoire, cette histoire de Martiens. Et le 30 mars 1962 n'a pas produit les effets escomptés. Cette force locale a été dissoute le 17 juillet 1962. On comprend aisément que le rôle de l'exécutif est colossal devant une situation quelque peu chaotique. Parce que là, nous sommes en train d'exposer les points de vue juridiques, les points de vue politiques, les textes. Mais dans la réalité, les choses n'étaient pas aussi simples. Les choses n'étaient pas aussi simples. Les enjeux étaient énormes dans les deux camps. Énormes et très sensibles. Mener cette période de transition vers l'installation d'un État algérien et d'un gouvernement algérien et aplanir toutes les tensions de la situation, y compris l'OAS, n'était pas chose aisée pour Fares. Entre autres missions dévolues à Fares, il ira personnellement discuter 3 fois avec Suzini. Suzini étant le grand patron de l'OAS.
Donc l'ennemi numéro un du peuple algérien, mais également l'ennemi de Gaulle. Et ça faisait une sérieuse entrave à toutes les négociations. Mais Farès a eu le courage d'aller le rencontrer 3 fois et de le rencontrer seul. Et le 17 juin, Suzini annoncera à la télévision la fin des hostilités de l'OAS. Mais une autre guerre se prépare. C'est la guerre des wilayas. C'est la guerre des wilayas et c'est pour ça que je disais tout à l'heure, si on avait bien commencé, on a peut-être mal fini. Et nous sommes en train de payer aujourd'hui les conséquences de cette date fatidique. Le référendum sur l'autodétermination va se tenir le 1er juillet 1962. Et l'indépendance sera déclarée le 3 juillet 1962. Et vous savez pourquoi on a déclaré l'indépendance le 5 juillet? Parce que le 5 juillet, c'était la date de récapitulation des Turcs en Algérie. Et donc, on voulait faire concorder la date du 5 juillet, la date de dépendance, à la date du 5 juillet 62, date d'indépendance. L'exécutif n'a pas pu organiser les élections de la constituante pour transmettre les pouvoirs. À cause de quoi? Eh bien, à cause des luttes du pouvoir. Parce que quand le fruit était mûr, tout le monde s'est préparé pour venir le cueillir. Et c'est pour ça que je vous dis, l'Algérie a pris un mauvais chemin à partir de cette date. Et nous sommes en train de subir les conséquences. Alors, premièrement, il y avait le groupe de Tizi Ouzou. Deuxièmement, le GPRA était affaibli. Troisièmement, il y a eu Ben Bella et son bureau politique. Je ne veux pas rentrer dans les détails parce que c'est des heures et des heures de discussion qu'on pourrait avoir à propos de cette période, je dirais catastrophique. Des frictions ont failli plonger le pays dans une guerre civile. Premièrement, les combats interwilayat. Deuxièmement, on a eu malheureusement à cette période plus de 1000 morts. Plus de 1000 morts. Farès, troisièmement, est marginalisé. Il sera emprisonné par Mbla, à Ain Salah, pour avoir mené l'Algérie à l'indépendance et pour avoir concrétisé les accords d'Évian, malheureusement. Farhat Abbas va démissionner de la présidence de l'Assemblée nationale le 15 août 1963. Et Ben Bella va demander à Roger Roth, qui était le vice-président de Farhat Abbas, d'assurer la présidence à la place de Farhat. Il était le vice-président de Farès, d'assurer la présidence à la place de Farhat Abbas. Je ne sais pas, je voudrais interpeller vos consciences. Vous trouvez ça normal? Vous trouvez ça normal? On a parlé de coopération dans les accords d'Évian, mais jamais d'avilissement. On a parlé d'indépendance d'un peuple. Est-ce qu'à l'époque, il n'y avait pas d'hommes capables de prendre les rênes du pays et puis d'occuper donc la présidence de l'Assemblée nationale? Les membres de l'exécutif se retirent de la vie politique et reprennent leurs activités professionnelles. Je cite 2 personnes que j'ai bien connues, qui sont mes aînés professionnels. Il s'agit d'El Hassar et il s'agit de Chentouf, Maître Chentouf. Tous 2 sont avocats. Ils étaient dans l'exécutif provisoire, des intellectuels de très haut niveau respectés, que ce soit par le barreau français qui comprenait les Algériens aussi, ou alors sur le plan international, parce que c'était des gens honnêtes, des gens brillants, des gens engagés, et devant ce chaos politique, ils ont préféré se retirer et chacun est allé rejoindre son cabinet. Le 7 juillet 1964, Abdelrahman Fares sera emprisonné par Ben Bella
jusqu'au 7 juin 1965, à Ain Salah, sans aucune raison, sans aucune motivation. Il décédera le 13 mai 1991 à Zmouri, non sans nous laisser un livre riche en histoire et en vérité. Je vous l'ai ramené. C'est le seul qu'il a écrit, mais il est d'une richesse, d'une sincérité, d'une honnêteté, d'une exactitude extraordinaire. Voici son livre. Ce livre, on ne le lit pas n'importe comment. Ce livre, on le lit en le soulignant. On le lit parce que chaque page, chaque chapitre nous renvoie à une situation qui était équivoque et qui nous paraît très simple. Chaque page nous renvoie à une situation de l'époque que nous sommes en train de vivre aujourd'hui. Et c'est pour cela que je dis souvent, lorsque je fais mes recherches d'histoire, j'ai l'impression que les choses se sont arrêtées entre 61, 62, 63, 64, 65. Et depuis, nous n'avons pas évolué. Alors son livre s'appelle « La cruelle vérité ». Mais il y a une autre cruelle vérité, c'est que vous ne risquez pas toujours de le trouver dans les librairies. Malheureusement. Malheureusement, il a été publié en 2003. J'ai mis des années pour le trouver. Et quand j'ai voulu revenir pour le chercher, je ne l'ai plus retrouvé. On m'a dit c'est fini, il est épuisé. J'ai dit comment il y avait un stock il y a quelques jours? Épuisé, maître, il est épuisé. Il y a 2 livres qui sont comme ça. Il y a un livre de René de Garaudy. Et ce livre de Garaudy, il est extrêmement important parce qu'il nous raconte toute l'histoire du sionisme et de ses ramifications chez nous. Et ce livre qui nous rappelle la cruelle vérité. C'est peut-être parce qu'elle était cruelle qu'on l'a retirée des étals des librairies. Mais c'est quand même regrettable. On ne cache pas une vérité par un mensonge. Un jour ou l'autre, les gens vont lire ce livre et ils vont tout comprendre. Une seule chose nous rappelle l'exécutif provisoire. Alors pour l'exécutif provisoire, il y avait une moulure d'une main comme ça, levée vers le ciel. Cette main, je ne la vois plus. Maintenant, c'est l'enceinte de l'université. Cette moulure a disparu, mais 2016, le siège du Rocher Noir, le siège de l'exécutif provisoire, a été classé monument historique. Qui en a entendu parler? Qui l'a vu? Qui s'est rendu sur les lieux? Ne serait-ce que pour dire que le premier drapeau élevé par Abdelrahman Fares a eu lieu à cet endroit en présence de la représentation du gouvernement français désigné par De Gaulle. C'est un événement extrêmement important. Mais personne n'en parle. Beaucoup de gens ne savent pas, je dirais la plupart des gens ne savent pas, si, je répète encore une fois, si ce n'étaient les chercheurs qui passent leur temps à fouiner, ou des gens passionnés par l'histoire de l'Algérie, comme Maître Ben Brahim. Je crois que j'ai essayé de faire un tour d'horizon. Il y a beaucoup de choses à dire. J'ai essayé de contracter au maximum. Maintenant, je crois que nous allons laisser la parole aux témoins, ceux qui ont vécu la situation. Et leur témoignage m'aide beaucoup à comprendre ce qui est encore obscur dans ma tête. Je vous remercie. Oui, bien sûr. على كل حال شكرا الأستاذة فاطمة زهراء بن براهم على هذه المداخلة، وإن شاء الله هي تكلمت على
المعلم التاريخي تاع روشي نوار الصخرة السوداء. احنا كنا عندنا حوالي 3 أو 4 سنوات رحنا درنا كونفيرونس لتما، وكان سي بالعيد عبد السلام الله يطول في عمره، لأنه واحد من أعضاء الهيئة اللي مازال عايش، وكان واحد ثاني مازال عايش من وهران ربي يطول في عمره كذلك. الشيء اللي ربما سي محمد كشود ما راح يتكلم على روشي نوار والأزمة إلى آخره، هو راح يتكلم على عيد النصر كحدث تاريخي بعد 132 سنة، وراح يتكلم لنا كذلك كيفاش عاش، كيفاش تلقى الخبر تاع 19 مارس 62. تفضل سي محمد. شكرا سي محمد. بعد بسم الله الرحمن الرحيم. أيها الجمع الكريم، أسعد الله يومكم هذا بالخير واليمن والبركات إن شاء الله. في الحقيقة أنا اسمحوا لي أن أتكلم بصفة إجمالية ولا أدخل في التفاصيل، لأننا كما تعلمون نحن كمجاهدين معروفين بالانضباط. فأخي محمد أعطاني 10 دقائق، ولكن تفاوض معي رجع لي 4 ساعات، فأنا لازمني نحافظ على 4 ساعات. إذن فنتكلم شوية بصفة عمومية. أنا في الحقيقة اختار بعض الكلمات، لا سيما إذا في هنا بعض أولادنا، لأن الكبار يعرفون ما سوف أقوله لكم. كنت أسمع كثير في هذه المدة من الاستقلال إلى يومنا هذا، البعض يتساءل لماذا كانت هذه المفاوضات؟ كانوا يشوفوا فينا باللي احنا عنتر بن شدان لازم نربحوا بدون مفاوضات. هذه واحدة. البعض الآخر قال والله الثورة تنازلت عن بعض المبادئ الثورية في هذه المفاوضات، والبعض قال ضد، والبعض الآخر جاء بين البينين. يعني نتكلم في هذه باختصار. في البداية بودي أن أعرف ماذا تعني المفاوضة في القانون الدولي، معروف عند كل الناس، وإنما برك للتذكير. يتفق كل المحللين السياسيين والعسكريين في العالم على أن الحرب بين طرفين أو بين قوتين ما هي في الحقيقة إلا بداية للمفاوضات تستخدم فيها البندقية والمدفع والدبابة والطيارة ومختلف وسائل الحرب حتى بما فيها المدمرة كوسيلة للتخاطب. يحاول كل واحد منهم أن يسمع صوته ويجبره على قبول مطالبه التي يراها مشروعة. ولم تشد الجزائر بحربها التحريرية الجزائرية على هذه القاعدة. إذن هذا هي المفاوضات. فنحن في بيان أول نوفمبر فجرنا ثورة التحرير، ولكن كنا دائما ننتظر أن فرنسا سوف تعود إلى رشدها وتقبل منا أن تجلس على طاولة المفاوضات، وهذا ما حصل. ثانيا البعض راهم يعني حتى في بعض الكتب يختلفون متى بدأت هذه المفاوضات ومتى كانت هذه المفاوضات جدية. أنا في نظري، وهذه وجهة نظري، ربما لا تجدونها في الكتب وإنما يتكلمون عليها عرضا. أنا بالنسبة إلي بداية الاتصالات كانت مع مصطفى بن بولعيد الذي ألقي القبض عليه رحمة الله عليه في 11 فبراير 1955 عندما بعث سوستال المعين تاعو الكوماندون مونتاي.
وحاول أن يتفاوض معه، لكن هذا الشخص قال له أنا في السجن، فعليكم أن تتفاوضوا مع الذين خارج السجن. هنا البداية، ثم البداية الثانية، ثم الاتصال الثاني، ولكن كان غير رسمي، من وسطاء من الفرنسيين خارج الحكم ومن السويسريين حسب شهادة بن طوبان. يقول بأن الاتصالات بدأت في 20 فبراير 1955، ولكن المفاوضات التي أصبحت فيما بعد شائعة هي في 56 في روما، في يوغوسلافيا، في القاهرة، في مختلف، وقد تكلمت عليها الأستاذة بإسهاب. هذا فيما يخص المفاوضات. لكن المفاوضات الجدية أنتم تعلمون بأن المفاوضات كانت على مرحلتين في عهد الجمهورية الرابعة، والتي كان رئيسها رئيس الحكومة الأول نتاعها هو مونداس فرانس، ورئيس الحكومة الأخير هو دوغول، كما حتى لا يخطئ بعض من أبنائنا يعتقدون أن مجيء دوغول هو جاء بالجمهورية الخامسة. لا، الجمهورية الخامسة تم تأسيسها وتم تنصيبه بصفة رسمية في 8 جانفي 1959. لقد عينه البرلمان، لأن النظام الفرنسي آنذاك كان نظاما برلمانيا، البرلمان هو الذي يعين رئيس الحكومة. لقد عين رئيس الحكومة دوغول في أول جوان 1958، ودام حكمه كرئيس الحكومة إلى أن أصبح رئيس الجمهورية الخامسة. إذن المفاوضات في ظل الجمهورية الخامسة أيضا بدأت بتصريحه المعروف، وهو في 16 سبتمبر 1959 عندما أعلن على تقرير المصير وفسره كما يفهم هو، كما أراده. قال أعني بتقرير المصير هو الفرنسة، وأنا في اعتقادي أن الفرنسة تجاوزتها الأحداث، أو الاستقلال، وأعني أن الشعب الجزائري لا يريد الاستقلال، لكن أنا أعني بأن تقرير المصير هو المشاركة، لأن دوغول عندما جاء في جعبته 3 مشاريع، 3 مخططات. المخطط الأول هو ترغيبي، ويمثله مشروع قسنطينة معروف، من أجل محاولة إبعاد الشعب الجزائري على المجاهدين. أخذ بما قاله ماو تي تونغ كلمته، لأن هي رجع الماو تي تونغ، الكلمة نتاع إذا أراد الجيش أن يبقى محترما يجب أن يكون داخل الشعب، لأنه إن ابتعد عن الشعب كالسمك عندما يخرج من البحر فقد يصيبه الموت بطبيعة الحال. إذن هو أراد إبعاد الشعب عن المجاهدين حتى يموتوا، هو بالمفهوم نتاعه. لكن المشروع الثاني هو عن طريق شال الذي أعطاه كل الصلاحيات إذا اقتضى الحال إبادة الشعب الجزائري ولو جزئيا، من أجل تكملة ما كان يراه الترغيبي. المشروع الثالث خلاه كامنا في قلبه، وهو يقصد به في حالة ما إذا أمكن أن ننقذ فرنسا بما يمكن إنقاذه، وهو الاستقلال الذاتي. لكن ما ندخلش في التفاصيل لأن الوقت ما يخلينيش، نروح لكم مباشرة. المفاوضات الجدية بدأت في فبراير 1961 بعدما فشل دوغول في المحاولات نتاعو، حب يتصل بالجماعة لهنا، وأنا ما نذكرش هذه الأمور، هذه معروفة عندكم، بما فيها الأشخاص وبما فيها القادة. ومن بعد تلقى مع المجموعة في 25 جوان حتى 29 جوان بما يعرف بمولا، لكن انقطعت الأمور بعد 8 أشهر. في فبراير 1961 بعث لنا بومبيدو الذي كان يرأس بنكا في فرنسا، وهو صديق دوغول، وأعطاه تعليمات صارمة. كان بومبيدو ويساعده برونو دولوس، وهو مدير الشؤون السياسية في وزارة الخارجية، وكان الطيب بولحروف صحبة أحمد بومنجل. تلاقاو بطبيعة الحال
وتكلموا، لكن وقع الاختلاف في قضية الصحراء. وقال كلمته المشهورة بومبيدو آنذاك: الصحراء عبارة عن بحر، وكل الدول التي لها سواحل معنا هذه الصحراء يجب أن نتكلم معها ونتفاوض معها. وقد دامت هذه المفاوضات لمدة زمنية معينة، لكن على الرغم من ذلك ما فشلتش عندما وقع يعني. ثم بالنسبة إلي، نحن كنت في ذات مرة في أثناء محاضرة من المحاضرات قلتها هكذا بسرعة أمام أبنائي كانوا حاضرين، قالوا لي: ما لا الاستقلال ما ديناش؟ شفتني كما راك تقول. وأنا قلت رأيي الخاص، أعيدها هنا، رأيي الخاص: نحن استقلنا في 11 فبراير 1962 حتى 19 فبراير 1962. لماذا؟ هكذا بالكش أمام ولادي ما فسرتهاش مليح. لأن فرنسا في هذا التاريخ اعترفت بشروطنا المبدئية الثلاث قبل أن نرفع السقف. ما هي الشروط الثلاث التي كنا اشترطنا على فرنسا؟ لا نوقف القتال إلا إذا اعترفت بهذه الشروط: الاستقلال التام وليس الداخلي، ووحدة الشعب الجزائري ووحدة التراب الجزائري. كي تقبلوا لنا هادو انتهينا، الاخرين كل قابلين للمفاوضات. في هذا التاريخ فرنسا قبلت وتنازلت وخضعت، هذا هو التاريخ. لذا أعلنت أنا أمام أبنائي وقلت أنا بالنسبة إلي ماهوش ما لك يخرج تحكموني الولاد: عمي ما هذا خلاط كي راهم يقولوا. يا ولدي قلت لهم هذا راهي تقدروا تخالفوني تقدروا، ولكن هذا طرحته أمامكم، قلته لسي عبد الله بن طوبار رحمة الله عليه. ولماذا نتكلم عليه؟ لأن كان هو القائد نتاعي بطبيعة الحال، نتكلم معاه كل كبيرة وصغيرة. قلت له: عمي عبد الله، أنا بالنسبة لي وقتاش تقلينا؟ قال لي: انا نخالفك. قلت له: واش؟ قال لي: انا استقلينا في اول نوفمبر، كي ضربت الرصاصه الاولى بالنسبه لي استقلينا. يعني باش نقولها لكم، اذا المفاوضات بدات عندما اتفقوا هنا، اتفقوا على بطبيعه الحال تحديد تاريخ 7 مارس 1962. دائما ماذا يقول بن طوبال؟ قال: كي رحنا في هذه المفاوضات الفرنسيس لقيناهم تراجعوا وحنا تراجعنا، لأن كي اتفقنا على هذه نتاع 11 فبراير 1962 19 فبراير 1962 حنا دينا الوثيقة للمجلس الوطني الثوري باش يصادق عليه، صادقوا عليه إلا 4 كما تعرفوها هذه المجموعة. على كل حال القاعدة بومدين وكريد حمد وعلي منجلي رفضوا، وزاد معاهم بويزم المدعو ناصر، 4 كانوا رافضين. ولكن هذه قضية رافضين هي كانت تكتيك برك، ما يلزمش نقولوا إيه الكل ونجيو نقولوا باش يقولوا هذوهم يسعوا ويجريوا. لا، قالوا معليش الفرنسيس أيضا لازم يقدموا الوثيقة أمام البرلمان. انتم ما تنساوش باللي من 22 جوية 1934 اعتبرت الجزائر 1834 بمناسبة واش يقولوا له المعاهدة المعروفة دي ميشيل. من هذاك الوقت اعتبرت الجزائر فرنسية، أرض فرنسية، وبالتالي الشعب فرنسي. إذن ولذا عندما أعلنا الثورة من أجل تحقيق غرضين، لازم دائما هذه ابنائنا يحطوها في مخهم، الكبار يعرفوها، باش نحققوا غرضين أساسيين: نحاربوا من أجل إقناع المجتمع الدولي وإجبار فرنسا أن تعترف بنا كمستعمرين. ما كانش تعترف بنا مستعمرين. بدوغول يقول كيسكيل فال سي مارشان لا. أنتم تعلمون في اللغة العربية يمكن كل شيء نطلق عليه شيء ما عدا الإنسان. فرنسا الإنسان سمته شيء، كانت تعتبرنا كأشياء. فإخواني في هذه الحالة كي بدات المفاوضات نتاعنا تحفظوا على بعض الأشياء، والفرنسيس تحفظوا زادوا ولاو في نزاع إلى أن الوفد الجزائري منح للوفد الفرنسي 2 يومين للتفكير. في هذه اليومين
إما يقبلوا بالمفاوضات كما اتفقنا عليها وإلا سنعود إلى الحرب. فخافوا وعرفوا لقور باللي الأمور ما هيش سهلة، قبلوا أن يتفاوضوا وتم الاتفاق على اتفاقية إيفيون كما تعلمون في 18 مارس على الساعة 5:40. هذا المعروف عليه. وتم الاتفاق على أن يتوقف القتال في 12 نتاع النهار يوم 19 مارس. هنا أبدأ وتحدث بما رأيته وبما عشته، وشاء القدر أن يكون سي غربي كان معنا. هاو هذا اللي حداكم هذا كان معنا كي كنت لأننا كنت حاكم جهة معينة، وخاصة من الميلية إلا تعرفوها حتى التلغمة كنت في الحدود مع الولاية الأولى. إذن كنت مسؤول تم. ومعليش خلينا نقول لكم باش تضحكوا، احنا كان واحد من المجموعة نتاع الفرنسيس هو لابس كابيتان واحنا تعرف انا لابس وما نحطوش القرادات، هو يقول لي مو كابيتان، ما عنده خبر بيا لا كابران ولا كابيتان. مالا كي نقعدوا هكذا في القهوه يجيو المجاهدين نتاعنا، انا عيطوا لي في الجبل سي عبد الله كما يعرف السيد، يعرف باللي انا وسمني محمد كشود، لكن ما يعرفوا الناس تسمع تعرفي لي سي عبد الله. مالا يجي الجندي هذاك يدير لي هكذا كلي نشف الدبان، السلام عليكم سي عبد الله، ويمد يده. مالا القوري هذاك القور كي الاخرين كي يجيو يدخلوا القهوه تلقاه يستعد ويلحي الشاب وكذا. مالا شاف لي انا كانني هذا القوري شاف لي كانني كنت متحرش شويه، ماهوش شاف مع قال لي ايكوت مون كابيتان سي افيك سي جون لا كون قال لا غير، او حبس لي دعوه هكذا. قال لي بهاد الناس اللي ربحوا الحروب، ماهوش حب يقول بهذا اللي يجي راك تشوف فيه ودف ويقرضف. إذن يا إخواني، الشيء الذي وددت أن أقوله ما نعاودش واش قالت الأستاذة، لأن بما فيه الكفاية قالت. صحيح أنا الحاجة الأولى اللي مدوا لي بعثوا لي اتفاقية إيفيون، ولازمني نقراها على الشعب ونقراها على الجيش ونخبرهم، ولكن دائما عندنا كلمة ما نامنوش فرنسا. لا تحسب أمناها، ما كانش، ما أمنا الناس الخير في الجبل، ما زال ما أمناش، قادرة من غدوة لغدوة تراجع. فبدينا نتصلوا بإخواننا من كل جهة باش يعاودوا يتجندوا، لأن في الأخير ما نخبيش عليكم السيكتور نوصلوا ل 70-80 نجلدوا، كي نحسبوا في الآخر 7-8. هاي ماشي الأمور سهلة كما راهم. من بعد يجيو إخوة مع احتراماتي لآرائهم نسمع معايا وهذا إيفيون وتنازلوا وكذا. يا بوي صار تنازلت على إيفيون. كاين وحايد يقولوا تنازلوا وحايد يقولوا لا ما تنازلوش. أنا نقول لكم بتحليل بسيط، الشيء الذي ربحناه هو أننا استرجعنا السيادة الوطنية. والسيادة الوطنية ماذا تعني؟ أننا يمكن أن نتراجع على جميع الاتفاقات بعد الاستقلال كما نشاء، وهكذا حصل. يا أخي مرسل الكبير على 15 سنة، وقتها رجع لها في 68 ولا وقتها، فكروني التواريخ اللي ما نحفظهم. والأرض وقتاش أممناها في 63، والمناجم وهذيك في 66. هادو كل رجع لهم باش بفضل السيادة الوطنية، بفضل السيادة الوطنية اللي باش عاودنا صلحنا أمورنا مع الأشياء التي كنا مضطرين. إذن فالطاولة لأن في الأخير باش نختم لكم، لأن دوغول كيفاه كان يطالب ب5 نقاط. وشنو هما هادو ال5 نقاط اللي طالب بهم دوغول؟ أولا يقول لنا التهدئة، وإحنا واش نقولوا وقف القتال. وما هو الفرق؟ الفرق التهدئة هو يحب باش يكسر لنا العزيمة. يا أخي ما فوتش 4 دقيقة برك ولا 2 دقائق. هو يحب يكسر العزيمة ويطول المدة
وحنا نقولوا توقيف القتال. ماذا يعني بالشروط نتاعنا؟ الاستقلال التام، وحده التراب، وحده. هذا هو كما قال لي بن طوبال، قال لي احنا منين جينا باش نعرفوا نتفاوضوا مع الناس؟ احنا حاكمين في هذا برك، وحده الزك ووحده كذا، وهنا تقبلوا معنا ما تقبلوش مولين نحاربوا. هاو عنده حق، وحنا راح نوليو نتفلسوا. كما قال له دحلب يا اخي هما على بالك داروا لنا هذيك الحكايه، حبوا او درك نوصليها ونقولها. الحاجه الثانيه تجزئه الوطن الجزائري، ما حبوش يمدوا لنا الاستقلال التام، قال نجزئوها. وهران والجزائر وبن عباس وعنبه هادو يبقاو فرنسيس. لماذا؟ لان الفرنسيس ساكنين فيهم بزاف. اذا تجزئه الشعب الجزائري واش معناتها يبقاو؟ حب يقول نحطوا العسكر، نحطوا لا بوليس فرنساز هي اللي تحكم في هذا المدن، هذه وحده. والثانيه نديروا محكمه قضائيه فرنسيه هي اللي تبقى التم. احنا قلنا الشعب هكذا، ونقولها لكم كيفاه مكتوبه باش ما تفلسفوش يزيدوا ينطقوا لي واحد درك يقولوا لي زيد هذه، ما عندي واش نزيد. قالوا احنا كاتبينها هكذا، كاتبينها نحن شعب عربي مسلم ونقبلوا مجموعه قليله من الاوروبيين تقطن معنا. اني نقول كيفاه كانت المفاوضات هكذا. الحاجه الثالثه اللي حب يطلبها دوغول واش قال؟ قال نتفاوضوا على طاوله مستديره. احنا قلنا طاوله مستطيله. علاش؟ باسكو طاوله مستديره يجيب لنا كل الحركات المناوئه لجبهه التحرير الوطني، بما فيها الميصاليين، بما فيها الشيوعيين، بما فيها بعض النقابات التي اسستها الميصاليه، بما فيها كيف نقولوا رجالات كذا الدوله. فهذا رفضناه، قلنا طاوله مستطيله انتم من هي وحنا منا. واش يقول؟ قبيل مريت لكم عليها. يقول باللي احنا الحاجه اللي نؤخذ عليها ما جبناش بعد الآلة الراقنة اللي تضرب بالآلة الراقنة. احنا نكتبوا ويمدوها الآلة الراقنة يجيبوها كما يحبوا هما خطأ، ولكن دائما خطأ لفايدة فرنسا، عمرها ما غلطوا نحو نحن. واعطوا مثال بسيط، هو كي قالوا نقسموا الجزائر جزئيات، احنا قلنا لهم واحد يعني وحدة الشعب الجزائري. واش كتبوا لنا؟ كتبوا لنا زون افيك اس، معناتها مناطق. نطق سعد دحلب قال له il faut enlever le S. قال له Jox, moi je suis académicien, je suis français, vous n'allez pas me donner quand même des leçons en langue française, je sais. قال له tout ce que je ne comprends pas moi, ce n'est pas des français pour moi. هذا ما كان الحاجة اللي ما نفهمهاش ماهيش فرنساوية. هو كي نحيو الاس تولي زون تمثل حاجه فريده، تملي حاجه، ولكن كي نخليو الاس نقبلوا التجزئه. والحاجه الاخيره هي الصحراء. هما كانوا يقولوا الصحراء كما قالها بومبيدو في الاول، هذه نظريه دوغول، الصحراء عباره عن بحر ولها سهول لمختلف الدول، وإحنا لازم نتشاوروا مع هذه الدول. قلنا احنا ما كان لا فيها حتى دولة، احنا بالحدود الموروثة المشروعة التي شرعتها فرنسا ومعترف بها في القانون الدولي العام. وهكذا الأمور الأخرى هدرت عليها الأخت ما نتكلمش عليها. شكرا، وربما تسرعت لأن كنت مربوط بالوقت. والسلام عليكم ورحمة الله. شكرا، بارك الله فيك سي محمد على هذه الفسحة. أسئلة الأخت فريدة ربما لحظة برك، ما زالت لنا ربع ساعة في أسئلة الإخوة الصحفيين ثم نختم. نعطيو الكلمة d'abord. On va faire témoigner quelqu'un. Monsieur Boulbina, vous voulez intervenir? Allez-y. الميكرو.
هاوليك مسيو بولبين. طيب السلام عليكم. قبل كل شيء أنا إسماعيل بولبينة. لكن شافين كان واحد المسرحية بكري يقولوا فيها أنا ماني مجاهد ماني حركي أنا نورمال. دونك أنا ماني مجاهد ماني حركي ماني نورمال جزائري نورمال. هذه الأولى. une précision برك pour سي الجماعة كل والسي محمد s'il vous plaît. والسي محمد كشود. كاينه حاجه اللي ربي استرنا في 160 بدات واحد الضباره للجنرال دوغول باش يقسم الجزائر. والقسم تاع الجزائر كاين لي كارت راهم موجودين نجموا ميم تلقاوهم في انترنت. لا كارت هذيك تروح من بومرداس وتهبط ديريكتومون للصحراء. الغرب كامل كان راح يولي فرنسيس ويخرجوا السكان الجزائريين من الغرب ويديروهم في الشرق. هذه لا بارتيسيون واللي راهو يعني الشاهد الكبير نتاع هذا باش يقسموا الجزائر هو بيرفيت الان بيرفيت فوالا. اي وهذا الشيء هذا كان بن غوريون كان بريزيدون دو لا ريبوبليك تاع اسرائيل. هو في ذاته هذا الشيء يعني مكتوب يعني تاريخي. هو شجع الجنرال دوغول باش يديروا لا بارتيسيون هذا. وربي استرنا ينعلبوا فرنسا وينعلبوا دوغول مي دوغول ا ريفوزي. il a refusé la partition. هذه نقطة برك تاريخية وتلقاوها في انترنت تلقاوها في الكتب وفي كل شيء. y compris la carte de partition. c'est-à-dire la partition هذيك كانوا راح يقسموا الجزائر على الغرب الأوروبيين والجماعة تاعهم الحركة تاعهم وكل شيء والشرق من بومرداس وروح حتى الحدود نتاع تونس للجزائريين. c'est-à-dire la région qui est la plus pauvre et la plus peuplée. زيد الصحراء كانت تتبع في هذه اللي يحبوا يقسموها. سي عبد الرحمن فارس نرجعوا ل 19 مارس 62. سي عبد الرحمن فارس كان موثق نوتير والكابيني تاعو والسكنه تاعو كانت لهنا في سكور بورسعيد فوالا. اي الاعلام غير نقط بركه الاعلام. انا كنت في عنابه كان في عمري 17 سنه. لو 19 مارس 62 على 12 لو 19 مارس مش نهار الاستقلال لا فورس لوكال parce que la force locale à travers toute l'Algérie, notre précision, était commandée par des officiers algériens de l'armée française. Voilà, باش يكون في عندكم يعني في الجزائر كاملة et c'était souvent des lieutenants et des capitaines de l'armée française qui commandaient la force locale. La force locale هذه elle était composée de militaires français algériens de l'armée française ومن بعد 19 مارس زادوا دخلوا فيها لي مارسيان درك نحكي لكم عليها. اي دونك لو 19 مارس 1962 اني شاهد في عمري 17 سنه 17 عام في عنابه لو ليوتنون جو دون ميم سون نون هادف زيدان commandant la force locale qui est devenu officier supérieur plus tard de la gendarmerie nationale هبط قدامنا لو درابو فرنسي والشعب داير به وطلعوا le drapeau algérien. À ce moment-là, à partir du 18 mars, il y a eu l'ouverture des frontières. باش تفكروا يا جماعه qu'il y avait les lignes Maurice Charles. ولي lignes Maurice Charles كي كملوهم الذيب ما يفوتش باش ما يكذبوش علينا. خاطر من قبل كانوا المجاهدين كانوا سي المجاهدين اللي راهم هنا يعني شاهدين من قبل كانوا يقطعوا السيلان كما يقولوا في الشرق باش يفوتوا مي اون فوا كي كملت الذيب ما كانش يفوت. اي دونك يا يو لوفرتور دي فرونتيير اي سورتو لا فرونتيير نتاع سوغاراس ونتاع طبول. اي ا سو مومون لا اون ديفيرلي دي ديزان دو ميليي تاع اللاجئين دونك مساكن هكذا كل شيء ومنا. اي دونك عنابه ايتي لا بلو غروند فيل وانا كنت في عنابه. Et juste, et en même temps, il y avait les tanks. C'était des tanks. Les tanks هذوك وعلاه يقولوا les tanks خاطر علاه عندهم des pneus.
donc de l'armée des frontières. L'armée des frontières, on a été... l'armée des frontières, c'était donc عسكر كانوا لابسين مليح دي تونيو جدد من المغازان كما يقولوا et les tanks جدد et ils accompagnaient هذو لاجئين et à ce moment-là هذه شيء يعني اللي شهدناه il y a eu recrutement c'est-à-dire كانوا يلبسوا الكلمه هذه كانوا يلبسوا الشبان c'est-à-dire انا وقت هذاك يحب نلبس et هذه هي الكارثه اللي رانا نخلصوا فيها درك تاع لي مارسيان هذوك اللي يلبسوا يقول لك طلعت الجبل. انا ابل المشعل الشهيد وللمجاهدين الاحرار فهمت والله يرحم الشهداء الكلمه تاع مجاهد ايتي ديفوي سي ديفوني ان جينيريك سيتادير كو واحد كيما انا اللي كنت في الفارماسي لاركش في عنابه ولا فارماسي غوزلون كانوا يعطوني الدواء باش نطلعوا الجبل اللي يدوخ الناس كيما انا عندهم بطاقه تاع مجاهدين انا حبيت ندير بطاقه تاع مجاهدين كنت نديرها الشعب كل شارك والمجاهد هو اللي كان رفد السلاح في الجبل مش اللي كانوا في المغرب وفي تونس والسلام عليكم. Merci, M. كان بعض الاسئله الاخوه الصحفيين تفضلي جماعه على التلفزيون باش استاذه. السلام عليكم. إذا كان ممكن سؤالي واحد لمدام بن براهم، إذا كان ممكن باللغة العربية أهم الآليات التي اتبعت خلال المرحلة الانتقالية هذه لتجنب حرب أهلية. هي بعد يعني حبيتي جو ريبرون لا كيستيون، حبيتي تعرفي ما هي الآليات؟ تجنب الحرب الأهلية. هي يقولوا باللي ممكن يعني كنا رايحين نمشوا لحرب أهلية. لماذا؟ لأن بعد ما هذا البوار ليكزيكوتيف بروفيزوار عنده مدة فقط، عنده مدة ومهمة يحضر للاستقلال. للاستفتاء بلوتو، الاستفتاء والاستقلال كذلك، باسكو الاستفتاء سي لا ديرنيير فاز. ولكن المشكل سيك تعرفيه الناس كلهم يعرفوهم، نهار اللي تكون الخدمه يخدموها بعض الناس، ونهار اللي تكون نتائج يجوا ناس واحد اخرين. ماذا بيا ما نتكلمش على دخول بن بله وجماعته للجزائر العاصمه لان موضوع اخر، ولكن في هذاك الوقت بدات المشاكل ما بين لي زون تاع القبائل تاع هذه تاع هذيك، بدات التقسيمه اللي ما قدرتش ديرها فرنسا كما قال الاستاذ، هنا قريب وصلنا ليها، جدي قريب وصلنا ليها. دونك سيتي ما يسميوه بلا لوت بور لو بوفوار، الحروب من اجل السلطه. هذا هو اللي فلربما لو كان ما كانتش بعض الناس سحبوا رواحهم وناس واحد اخرين يعني فوالا جبدوا رواحهم ديريكتومون، وبعد ناس واحد اخرين ايزون بريفيري ما يقعدوش في السياسه. بهذه الطريقه تجنبوا الكارثه الكبيره. ايماجيني لو كان كل واحد قاعد اون اوبوزيسيون كما قلت، الشيء اللي ما قدرتش عليه فرنسا ممكن كنا حنايا نوصلوا ليه ونقسموا بلادنا بالغبوه تاعنا، نقولوها الغبوه السياسيه. لان كما قال السي محمد لما السيد حلب قال له انا واش نعرف في السياسه تاعهم، صح، اون افي با بوكو دانتيليكتويل اللي يعرفوا ويميزوا ويفهموا، ولكن عندنا رجال يدافعوا على البلاد وحابين الاستقلال اتو بري. دونك فوالا وين كان لو دانجي. اي لا لوت دي بوفوار هذه بقات لليوم، لو ريجيوناليزم لو سيكتاريزم لليوم مازلنا عايشينه، مازلنا عايشينه لليوم، وراكم عايشينه انتوما راكم شايفينه كامل. جو سي با سي جي ريبوندو ا فوت كيستيون. تنازلوا البعض، تنازلوا، واللي قوي ذاك الوقت اللي قوي ماهوش قوي يعني سياسيا، ولكن قوي بالجماعه نتاعو، قوي بهذه قوي بهذه، il s'est imposé, ils se sont imposés. La question c'était est-ce qu'il y avait des mécanismes
نو يا با دو ميكانيزم. شوفي سي كيك شوز كي فينو كوم سا، ما كانوش ينتظروا فيها. هذا يا فارس اللي قدم الشيء الكثير يجي بالله يرفد ويدي الحبس بلا ما يقول له علاه. يلو اكسبليك با بوركوا، يبعثوا لعين صالح ويقعد سنوات حتى كي جاب بومدين باش خرجوا. Est-ce qu'il y a d'autres questions? نعقب برك على خويا قبل ما تفضل. شوف الاستاذ سي بولبينا معليش ماذا بيا نقول كلمه برك على الشيء اللي قلته هو شيء واقعي، ولكن حاجه برك نعرفوها. احنا كي اعلنا الثوره اولا بدينا نحب ولا نكرهوا الثوره، الواحد يحب يقول حاجات مجانبه على الحقيقه. الثوره الجزائريه كانت دينيه ودنيويه مخلطه للزوج. استعملنا الدين ولكن الوطن ثاني والوطنيه ما احناش من. وفي البيان اول نوفمبر: واذا ارادت فرنسا ان تجنح الى السلم فنحن مستعدون لان نجنح الى السلم، ولكن كانت اننا نقبل كل من يؤمن بهذا الوطن ويطلب من اجل ان يكافح من اجله. خدينا كلمة مجاهد. ماذا تعني مجاهد لغة؟ تعني كل من بذل مجهود، وربي قال: وجاهدوا بأموالكم وأنفسكم. سبق المال على النفس. الناس اللي حاربوا بالمال سبقهم على هذا ربي، ماهوش حنا خير. واش قال؟ قال بعد بسم الله الرحمن الرحيم لقد ما عليناش من بعد نبدلوها. هذه حاجه حبيت نوصل باللي احنا في 62 المبدا الاساسي ما امناش فرنسا الا كان رايحه دير يعني قبلت باش لان كمجاهدين صحيح كنا نعلم بعض الاشياء اصابها، كي جا دوغول 400 مليار وتصبح يصرف 3 ملاير في النهار وكينيدي منهيه لعب له اللعبه وتصبحت الامريكان على فيه مشاكل اللي دفعوا. ماهوش غير احنا بدينا نتصلوا دائما، كنا نتصلوا من اللي بدات الثوره وحنا نتصلوا بالاخوان اللي كانوا في الجيش مع الفرنسيين، ولا سيما اللي كانوا دي زابلي، سي سكون لابيل لي زابلي. فيا بني انا كما قلت لك قبيل، احنا بدون الشعب كما الحوت في البحر، نخرجوا من البحر نموتوا. فاحنا منو اللي كان يساعدنا؟ كانوا يساعدنا هؤلاء الناس اللي كانوا في هذا المكان هذا، كانوا يعطيونا المعلومات. العسكرة خارج، العسكرة والله خطرة في التلاقى ما نسميش الاشخاص اللي راهم مازالوا على قيد الحياة. كنا في مكان جاو بعثوا واحد من هادو العسكر هادو، بعثوه قال سي محمد راه معلموا بيك، راك لهنا سي عبد الله، راك هنا انتقل. انا انتقلت من تم وهما جاو. اذا كل الناس فعيطنا لهم. بالنسبه لنا التواصل تكمله، ما كناش ظانين لا تحبس فرنسا، وهما كانوا صغار 20 22 21 سنه، يعني ما نحكموش عليهم. اما هذيك بنتي اللي قالت الحرب الاهليه، بنيتي في اللغه راك صحفيه وكذا، انت تعرف واش معنى الحرب الاهليه؟ عندما ننقسم متساويين، عندما الشعب الجزائري ينقسم على جهه قسم وقسم، هذيك هي الحرب الاهليه. وإذا كان وصلنا للحرب الأهلية معناتها الشعب راح من جهة، ماهوش خاطر ماش هذه المجموعة تمردت، فمش قضية تمردت، أن الخلاف وهذا شيء طبيعي بين الناس. الخلاف ما بيننا الكرسي، كاينين وحيد المقصلة، ها هي المقصلة راسي ولا راسك، نحب راسك يفوت قبل راسي، هذا هو المشكل. ما قالت الأستاذة يابي 2000 مور، 4 ولايات كونتر 2 ولايات. لا مش كتر. لا خلينا معليش يا خلينا ما ندخلوش شباب في هذا. عشنا المرحلة هذه. شكرا. لا اسمحوا لي لا ما بقاش اسمحوا لي لا اسمحوا لي جماعة من فضلكم
اليوم رانا في ظروف خاصة وماذا بينا نكونوا هادئين. رايحين نهضروا على فارس، كانت المنتدى كانت لا يعني نخرج عبد الرحمن فارس، نحيتوا ناكل عبد الرحمن فارس ودخلنا في الاخر. معليش عم الطاهر خليوه يهضر معليش. رجائي Vous avez des questions à poser, les journalistes qui sont debout. دار لي نختموا باش ما نكونوش باش نرجعوا برك شويه للتاريخ يا جماعه نفضلكم. لما نتكلموا على ايفيون يظهر لي كل لي زاكتور تاع ايفيون جازوا هنايا من سي رضا مالك ربي يرحمه، اللي كان وزير الاعلام محمد يزيد ربي يرحمه من هذا المنتدى قدم الشهاده. اليوم حبينا نديروا وقفه ترحما على سي عبد الرحمن فارس ربي يرحمه اللي عمرنا ما تكلمنا عليه. ماذا بينا نقعدوا هادئين لان احنا نجوزوا ماذا بينا كل الحاجه اللي فيها الخلافات نبتعدوها اليوم لان مرحله حساسه وحساسه جدا. الشيء اللي نتمناه ان شاء الله الخير لبلادنا، الخير لبلادنا. نتلاقاو ان شاء الله ل 27 حول مارس شهر الشهداء، لان في هذا الشهر فيه شهر الانتصار وفيه شهر الشهداء. القاده تاع الشهداء ربي يرحمهم اللي استشهدوا خلال شهر مارس راح نديروا لهم وقفه الاربعاء القادم يعني يوم 27 ان شاء الله. ربي يوفقنا للخير وربي ان شاء الله يثبتنا دائما ونكونوا اوفياء دائما للشهداء، واي واحد يكون وفي للشهداء ما يخافش. السلام عليكم.